لېكسىيىمىزنىڭ داۋامى، ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈن چىسلاغا 2022-يىل 11-ئاينىڭ 27-كۈنى، ۋەتەندىشىم. ئۈچىنچى ماقالىمىز مۇنداق. بۇ ھېلىقى قىسقا خەۋەرلەر مەزمۇنىدىكى خەۋەرلەر، ماقالىلەر دېسىڭىز بولىدۇ، ۋەتەندىشىم. قاننى كۆرگەندە توختاپ قالامدۇ؟ پۇشكاڭ جىڭجۇ شەھىرى زاۋۇتى زور كۆلەملىك قارشىلىق ئۆتتى. 22-يىلدىن باشلاپ، كۈنىدە، كەچۈرۈڭلار، 22-كۈندىن باشلاپ بۈگۈن 27-كۈنىگىچە جىڭجۇ شەھىرىدە پۇشكاڭ زاۋۇتىنىڭ ئىشچىلىرى توختىماي قارشىلىق كۆرسىتىۋاتقان گەپ. ئاق خالات كىيگەنلەر كالتەك كۆتۈرۈپ، قورشاۋغا ئېلىشقا باشلىدى. ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 27-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. پۇشكاڭ جىڭجۇ زاۋۇتى قامال قىلىپ باشقۇرۇش ياخشى بولمىدى. كاپىتال تەرەپ تۈزگەن توختامنىڭ مەزمۇنىنى ئۆزگەرتىۋەتتى. ئىشچىلار نارازى بولدى. 11-ئاينىڭ 22-كۈنى نارازىلىق نامايىش پارتلىدى. جۇڭگو كومپارتىيەسى ئادىتى بويىچە قوراللىق ساقچى قىسىملارنى چىقىرىپ باستۇردى. ھەربىيلەر، ساقچىلار ياش ئاققۇزۇش بومبىسى ئىشلەتتى. ئىككى تەرەپنىڭ سۈركىلىشى يامانلىشىپ كەتتى. جۇڭگودا تورداشلار ھۆكۈمەتنىڭ سېنزوردىن قورقماي تۇرۇپ، ساقچىلار بىلەن نامايىشچىلارنىڭ ئېلىشىش جەريانىنى تىۋىتتېرغا يوللاپ بەردى. چەت ئەللەر تور بەتچىلەر ۋە تەيۋەندە تور بەتچىلەر ھەيران قالدى. يەنە بىر خەۋەر. شاڭخەي نامايىشچىلىرى توپلىشىپ كوچىغا چىقىپ نارازىلىقىنى بىلدۈردى. ساقچىلار مەيدانغا چىقىپ نامايىشچىلارنى ئۇرۇشقا باشلىدى. قولغا ئېلىشقا باشلىدى. ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 27-كۈنى ئەركىنلىك ۋاقىت گېزىتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. تۈنۈگۈنكى خەۋەر. ئۈرۈمچىدە 11-ئاينىڭ 24-كۈنى ئوت ئاپىتى يۈز بەردى. بۇ ئىش جۇڭگودا پۇقرالارنىڭ قاتتىق ئىنكاسىنى قوزغىدى. ئۇزۇندىن بېرى جۇغلىنىپ كەلگەن نارازىلىق ئاخىرى پارتلاپ چىقتى. 26-كۈنى شاڭخەي ئۈرۈمچى يولىغا توپلانغان نامايىشچىلار شوئار توۋلاپ، كېيىن يەنە نۇرغۇن نامايىشچىلار مەيدانغا توپلىشىپ نامايىش قىلدى. تەييار تۇرغان ساقچىلار دەرھال كېلىپ باستۇردى، يەنى قاتار كېلىپ، قاتار تۇرۇپ باستۇردى دېگەن گەپ. تىۋىتتېردا لى ئەپەندى ساڭا ئەپەندى ئەمەس ماۋزۇسى ئاستىدا مۇنداق كۆرسىتىلدى. جۇڭگو تور بەتچىلىرى تەمىنلىگەن ئۇچۇرلارغا ئاساسلانغاندا، ئەنخۇلو كوچىسى، ۋۈۋەيۈ كوچىسى، ئۈرۈمچى كوچىسى، شاڭخەيدىكى كوچىلارنىڭ ئىسمى بىلەن تۇتىشىدىغان دوقمۇشتا يول ئېغىزلىرى ئاللىقاچان قامال قىلىندى. ساقچىلار ھازىرچە قاتار تۇرۇش شەكلىدە نامايىشلارنى باستۇردى. لى ئەپەندى سېنىڭ ئەپەندىڭ ئەمەس ماۋزۇلۇق ۋىدېئو فىلىمىدا مۇنداق تىلغا ئېلىندى. كەچ سائەت 7لەر ئەتراپىدا شاڭخەي نامايىشچىلىرى ئۈرۈمچى يولىدا بىر دەرەخكە بىر پارچە ئاق قەغەز چاپلاپ قويدى. بۇ قەغەز نامايىشچىلارنىڭ قولىدا ھېچنېمە يوق دەيدىغان سىمۋوللۇق مەنىنى بېرەتتى. يەنە بىر ۋىدېئو فىلىمىدا مۇنداق كۆرسىتىلدى. بىر گۇرۇپپا نامايىشچىلار چاڭشۇ كوچىسى ۋە ئەنخۇ كوچىسى ئېغىزىغا توپلىشىپ، شوئار توۋلاپ، بىزگە تەكشۈرۈش كېرەك ئەمەس، ئەركىنلىك كېرەك. بىزگە سەپسەتە كېرەك ئەمەس، قەدىر-قىممەت كېرەك. بىزگە دايى كېرەك ئەمەس، سايلام بېلىتى كېرەك. قۇل بولۇشنى خالىمايمىز، گراژدان بولىمىز. شى جىنپىڭ تەختتىن چۈش. نۇرغۇن كىشىلەرنىڭ قولىدا ئاق قەغەز بار ئىدى. شاڭخەي يەنە بىر خەۋەر. قاتارلىق كۆپلىگەن جايلاردا پارتلىغان نۆلگە قارشى ياكى ۋىرۇسنى نۆلگە چۈشۈرۈشكە سىياسىتىگە قارشى ئاممىۋى نامايىش، شى جىنپىڭ تەختتىن چۈش شوئار دۆلەتنىڭ ئىچى ۋە سىرتىنى زىلزىلىگە سالدى. ئامېرىكا ئاۋازى، 11-ئاينىڭ 27-كۈنى. نامايىشچىلار ئۈرۈمچى دېگەن لوزۇنكا، شوئار تاختىلارنى ئالدىغا قويۇپ، ئوت ئاپىتىدە ۋاپات بولغانلارغا تەئزىيە ۋە ماتەم بىلدۈردى نامايىشچىلار. بۈگۈنكى ۋەتەندىن.